بس بلادنا يا لوقا بتهرديك قلن جيبسي ما حد كان وار ايه مقالة هرقيسا اردي دانو ترود دقاري سبقل يشني تمن ارداي وانو دفع دي لبادي يصدح هذا قيبت الشريعة هي دفع دي لبادي قيبت عربي قاع وحان مناسبة دنيك سوغيب قلعي قدومية تعليم تسرية جامعة دقليس اذا سمع واحدة تعليم تي وسارة الدين تي وقاف تسومالي لان مسؤولك السعودي وسارة دوح برشادة حبينك السعودي قد قواناك فريستة مسؤوليين يمرتشارف قلعي وهرنا الكاسو حكا هدلي معملها محاد كان وار علي عبد الله فارح وكور بحية مرحلة ديك لديونا محاد كان يسوم راي يسوغون فرين الدرار دي دقلن شبين يساء وحان هبليو دريا أرضي ذا ما أنت قلي مدلنا إيسا إيكا قلي مدلنا إيسا معاد ألنوار أو تريدو دودان تهي كدواد بقول يلواتن أرضي أو ما أنت قلي مدلنا إيا أو يسوكو ترى قيبتا علوم تشريعة إيا قيبتا أفكا عربية قيبتا علوم تشريعة أو كاكوبان لبدف عدود أو رنتي وقت قود الإسقارسيي آه دفعت لباد هي إيه دفعت صدحات هي إيه قيبت عربية آه دفعت وحويا لباد اللغة العربية هي نرد ما يستا ما عد كرد ما يستا وعلى يا همبليو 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 وعن أراكو هذا يا دمان أفكا معلمين تما عد كالوار أنا هلكن إذا كجا همبليين يا قوشة قيمة وين أهير كيدو سرعيو إدمان تقعدين وحن إن شاء الله تعالى إذن رجينا يا وحن إن شاء الله تعالى إذن رجينا يا إن أدقادي دونتان قولوك هلا أو كوة مانتا أدقادين كسي سرعيا وحن لنا هم بليو هراو سعدا هل كادون إسان قادا ميشا كو هكسان إسان كو قولي إستا قولها أتقادين وحد بي ألا قولك له أو يغنى أتسوه إسان وعن إن شاء الله تعالى رجينا يا إنهم بليضا يتهن يدى أنا الحروفك كوب كريم وهذا هيدا نرضي دا شيء أو وقت بحصي أو صبرتي أو أتكيستي أو علم برطي أو قوم برطي ما أنت نسوه قادي ماشي لو حفل دين لها يا ماشي مرخانتيك يا مرقو كدعي لها أو أهول كان iyo halkana oo ay bulshadii maanta ay nala joogto intee munaasabadani socotay halkaas waxaa la kala duwan ka jeediyay masuuliyiinta mudsharafti waalidiinta iyo xubnaha kala duwan ee ka soo qayb galay munaasabadani runtii farxad weyn bay noo tahay ka xafiis ahaan inaannu ka soo qayb galno xaflada noocan oo kala waayo marka laga hadlayo waxbarasho ama aqoon aqoonta iyo waxbarashadu way kala qaalisan tahay waana kala qiimo badan tahay runtii tani waa mid aad iyo aad u qiimo badan marka laga hadlayo cilmiga diiniga ama cilmiga waxa weeye runtii aakhiriyaha adduunba manfac ku leh marka laga hadlayo waa cilmiga ugu qaalisan ee runtii Ilaahay noo sheegay imika halkaa markii waxaan u nimidoon waalid ahaan maadaama in afkii waalidka ku hadlayno oo ardaydeenii halkan ay wax ka baratay kana aflaxday muhiimadda waxa weeye inaan xafladda kala soo qayb galo maadaama oo aynu marti u nahay ardaydeena waa inuu maanta iyaga marti u nahay waxa ay heleen wixii ay in badan doonayeen runtii waxa ay heleen wixii uu doonayey waalidkood ayay ardaydeenu heleen markaa dhiirigelin iyo garab istaag iyo inaynu u ducayno iyo inaynu macallimiinteena ayagana u mahad noqno ayuu baynu halkan runtii u nimid ardayda maanta halkaa fadhida ee quruxda leh ee qiimaha leh ee halkaa soo gaadhay qof walba waxa halkaa soo gaadhay siiyey waa waalid weyn qofkuna waxa uu qiimo yeelan karaa oo uu meel gaadhi karaa un laba xaalo markuu isla helo dadaal nafsiyana marka uu la yimaado iyo ducadii waalidkii labadaa haddii uu isla helo qofkaasi meel buu gaadhaya haddiise ay kala dhiman yihiin qofkaasi meel ma gaadhayo runtii macadkan Alanwar waan ka warhayaa anigu culimada lagu kalsoon yahay ayaa dhiga waxaa farxad inoogu filan inankii halkan inooga akhriyayay khudbadda isaga iyo kuwa lamidka waxaan ku dhiiri gelinayaa inay mustaqbalka u diyaar garoobaan inay noqdaan raggii ummaddan u khudbadeynayay siduu akhriyay inankaasi iyo siduu ahaa iyo sugnaanshihiisa iyo deganaanshihiisa waa ummaddan dad baa ku qarsoona u baahan laga soo saaro dad badan baa inoogu jira ilaahay subxana wa tacala barakeeyo sharafta badan
وحن إما ككعب براو أنا أقول ما بقرنا يعب ما بعبر كلا أنا أقول حقيقة ما عاد الأنوار مركان كأساس السعودية من العربية الأنوار وجمع نور الاسم يدل على مسماه ويقص العديد ترى اسم بروح وكرتسيا مسميسي قاعدة أساس يقص العديد حقيقة مركان والدين تا يا معلمين تا يا أرديدا أو مشاركيي وحبر الشدن يقلن بدل الشدن معد كان الأنوار آدي آد بان ينقو محضنا قيام معلمين تاوح الله يهي مدوينو موغدا أيا إذن كم موغدا الله سبحانه وتعالى هيدين أقبلو ميسان كحسنات كان الله هيدين كدرو دادال كي يجوه ديگان أدكو تيرتان نصير لي باللابا حالة أنا كحافظهان معدكو كنتي كالين مغلي هايو نوغو جرا هذا نهاي حافظة بقول يكون تنكا اي ايريا ديدة اي مدو كوبان اي معدكو كويا لا حافظة لغاسو بلابا لابد يكون ينتبه طبانكي إلا اي مكان ومدو تغريبا شان سنة كستو دداليا وحنو رجلنا انو نون نقضو هجاميه ومضن حق علمي انو علميا يكون هجاميه نرضي داسي بريتو قوله بإذن الله تعالى وانا نقاد بانا نقو فرح صناعي بشارة اندوني نقصو قبل قبل واحد كنت هيقا هذا والله يا هاي على الددالو ارضي شراع عدك غالي شبيه وقصر رأيه وقوم الشارعه كلية قولس كلية جامعات مرت جامعات قولس كلية الشريعة بلاش بكوني أنا يا ولا ليال سيدنا دوسون هاي أرتي داسي أقل إن قاتين إبرتان شريعة محمد يدا شريعة الإسلام كا مركوك وبدو حلين هاي واحد قادين أماد هنتين إن أقادن أما كقيب القطان تحلكي النبي صلى الله عليه وسلم ولا ليال وارد وحليه أرض قاعد برتاي قرآنك أما برتاي شريعة له وامدك وانفعي دونا ذي قا آخرية الدنيا ذبه وحنا نقصون هاي وارد المها شريعة له برتاي ما أرض قا شريعة له برتاي وحنا دون أيون إلا وين أيام تقول ده دار منها وشريعة له سي ما هذا بربلا هو تهاي شريعة له مرة ما تو لقى منك قلن شبيه لحد قال الله قاله سألت يا دو إلا هو waxay ku noqon doontaa in qiyaamaha uu noqdo qof bilaaynda oo aakhira la keenay isagoo bilaaynda yoolodankooda halkaasii waxa la kala duwan ka jeediyay macallimiinta iyo qaar ka mid ah ardayda maxadkan waa arkay qalin jabisay فعجزوا على أن يأتوا بمثله وعجزوا أن يأتوا بصورة من مثله وأشهد أن محمدا عبده ورسوله وخيرته من خلقه بعثه الله بالحق بشيرا ونذيرا لباغات الورد والياسمين نستقبلكم ونهديكم أجمل عبارة الترحيب أسعدنا وجودكم معنا نتمنى لكم قضاء وقت ممتع ولحظات سعيدة بإذن الله. كبر جميل مناسبة نال كاسي وحوال مرنة كل دول لجوج الدنيا. أرددي كل دول إذا كقلن جيب سماحة كانوار اسمان أحمد اسمه سبتي في أرجيسا. واو أسبوع كيسو في عيسى حلو. أتكلم شيء سماح ما شاء الله. صح ما عطوش بسيط. واحد كوش بتحيل مفرم. طبعاً دولار بات كوش بنكرتها شنبات كوش بنكرتها شنيه طبعاً بات كوش بنكرتها لبات هم بات كوش بنكرتها.